دمك في جبل بلوچستان اينو چار شنبه نادي 4 سپتمبر سال 2024 بلوچستان ٹوڈین اينو نه علاقائي احوالات دنما میزبان الیاس بلوچ حاضر تربت او اسلام آبادان پاکستان نا کو زگیرا فورس دا کرا ورنا جبری لاپتہ کرے وقت کے تربتان لاپتہ مرو کا بلوچی زبان نا شاعر فاش مسنے بلوچستان نیشنل پارٹی نا مرکزی صدر سردار اختر جان مینگل قومی اسمبلی نا رکنیتان استعفی تسک وزیر اعلی بلوچستان نا بیہاراں کلی پرون پرنس آغا موسا جان نوشکی سلاح بندہ ٹرکا تا جلو کرے او اسی ٹرک سے ہوشار مندٹی کوزگیرا ایف سی آر ریموٹ کنٹرول بمبٹی ارا فوجی خسفین اسے ٹھپی کرین پی ایل اے دا شہید رضوان بلوچ عرف حمل نا نماز جنازہ غائبان فاننگا جبری گوئنگو کا تعلیمی دینا مناسبت بلوچ نیشنل مومنٹ نیدر لینڈ نا پلوان ریلی کا شنگا مچی اٹسور ہنو کا چھار دیوان ٹیچنگ فیکلٹی بند مننگ نا خلاف مکران میڈیکل کالج تی کلاس آتے بند کننگانی کوہلو کیڈٹ کالج تی سینئر و جونئر نا بنا طالب علمات اسٹ ایلو تو زنچک بازی کیرا اگدا ماحول انتظامی شرکت تو دھرنا ایتون طالبات بیان کوئٹ طالب علمات بلیک میلنگ کننگ نا خلاف ہچو فورس تھا مونگان دباؤ سٹی بفرون بی ایس او پجار نہ بیان کوئٹہ سلاح بندہ تھا فائرنگان سب انسپکٹر موتنا گواچی مز پنجگور بال گتران اسی نا چائیں گو کو بندگ سینا متکنو جونس خننگانی ہر نائی سمر چاند فورٹرک پارکی جھلنا دی رٹی چپی مز سراتی حف سدانگیش تیر سمرنا تھے لگا زائے مسور بلوچستان نا علاقہ تربت شاہی تمپٹی کو زگیرہ فورس داک چھاپا خلص داد شاہ ماسٹر سلیم نا مار پینیا ورنائے پارکے ہنو کا نن کا دزگیر کرینو او لاپتہ کرینو وقت اس کے اسلام آباد اٹی پارکے ہنو کا ارادو اٹی فیضان ڈاکٹر عثمان نا مار لاپتہ کننگانی اونا دا وقت اس کا ہچو ڈس سف بلوچی زبان نا شاعر ندیم بیوز پینیا بندہ خاش مسنے کے ہرا دے 26 اگست 2024 تی فورس زاگ جبری لاپتہ کرے سو شرم حیا مسک تو دا ملک تی شرم حیا مروسس 26 اگست نا واقعہ نا رد عمل تی چھار بلوچ ورنا تا لاپتہ اینگا خندے کا شار اتا جونتے فورس زاگ بٹیر دا خیالاتا درشانی سردار اختر مینگل نی جی ٹی وی آن درشان کرسا پارے اوک پارے کے سردار عطا اللہ مینگلنا مسلمی کو برسینا موقع گا اوت اخراج عقیدت فاش کرسا اوک بطور رکن پاکستان نا پارلیمنٹ نا استعفائے تیرا انتے کی اوتا ہی تے کسس بمپک او ورنا تے بے دردیت غیب کننگیک او خسفنگیک کلات سردار عطا اللہ خان مینگلنا مسلمی کو برسینا موقع گا کلات پارکٹی اڈ جلسگان بلوچستان نیشنل پارٹی نا مرکزی نائب صدر مستنا وزیر پرنس آغا موسا جان احمدی بلوچ درشان کر سپارے کے رہشوں سردار عطا اللہ خان مینگل جیل او اذیت کاٹار اوک بلوچستان ٹی نوہ تو حکومت کریر ولے پنجھا سال اسکان دہنو حکومت کسس کتنے اوک پاریر کے ننا ہزاراتا حسابت بلوچ ورناک فورسز آتا دوتیاں لاپتہو اوتے ہچو عدالت اسیٹی پیش کپس وقت اس کی ایلو پلما وزیر اعلی سرفراز بگٹی مخلوق دھمکی ایتیک او خلنگ نا پائک والے او یاد تخیر کے بلو چھنا کسس او تان خلی پک اوتے اگر جرت سرے تو او مخلوق اوگا کپس عدالتا پیش کر نوشکی ملنا حدا سلاح بنداک خل درو کا ٹرکاتا فیرنگ کریر پارک دا وقتا اوک اسی ٹرک سے ہوشار بلوچ لبریشن آرمی نا ترجمان آزاد بلوچ برجتی نا بیان کی پارے نور کے سرمچارا اسی بمبس سے خاصو ہرا دے نا کرا کرنے کے فورس زاک مند اٹی بسور تو اوک او دے ترخی فیر کوٹی ارا فوجی خس کسٹس ٹھپی مس بلوچستان نا دار الحکومت کو اٹھنا علاقہ ارباب غلام علی روڈ کے لیے دی بٹی اللہ داد اسٹریٹ نا حدا سلاح بندہ فیرنگ کرے سا انڈسٹریل تھانا نا تفتیشی ونگنا
सब इंस्पेक्टर अमानुल्लाह मौतना गुस्ती करेर नर्रार।